تساں کی نظر اچھنا ہوسی، ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ، کوٹھی نظر آئی رہی ہوسی ہے۔ اس کوٹھی میں بڑے دوروں تکی تے اتھا آیا ہاں۔ تے چاچا، اے بہو ہے سچانی گاؤں۔ ظاہر ہے کوئی ہونی ہے، چیز ہونی ہے جس نے ناں پر کوئی ناں رکھیا جانا ہے، کوئی وجہ ہونی ہے جس نے ناں پر ناں رکھیا جانا۔ ناں اس بارے رکھیا گیا جے سچ بولے ہونے سے تے سچانی سچ تاں لکھیا۔ سچیاں لوکاں نے محلے نی، سچیاں لوکاں نی کوٹھی نظر آئی ہوسی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے ہیں جی ایک نئی ویڈیو گھن تے، ایک نیا علاقہ گھن تے، ایک نیا گاؤں گھن تے۔ اس ویلے اساں بورڈ پر تکی تے پتہ لگی گیا ہوسی اساں کس جگہ موجود ہاں۔ جی بالکل، اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او سیاخ روڈ پر موجود ہاں۔ تے اے جی روڈ جانی نا ادھروں ڈڈیال آلی سائیڈ جانی، تے باقی ادھروں کھبے جاؤ تے اے روڈ جانی نا جی سیاخ آلی سائیڈ۔ نہ اساں ڈڈیال جانا تے نہ اساں سیاخ جانا، تے اساں جتھے کھلتے ہیں نا، اتھے ہی رہساں جی۔ تے بورڈ پر لکھیا جی سچانی۔ اج اساں تساں چیک کراساں جی سچانی گاؤں۔ ماشاءاللہ اساں تساں کافی ویڈیو اگے سچانی نی چیک کرائی رہے ہاں۔ تے اساں اج جا کھلتے ہیں، اگے اساں اتھے ہونی سی اینڈنگ۔ تے سٹارٹ اساں جا گھننے ہونے ساں، بنوں گھننے ہونے ساں بوڑی کولوں۔ تے اج اساں اپر آئے ہاں، اساں ادھروں جاساں، اس سائیڈ کوشش کرساں ساری ویڈیو جیڑی ہے تساں کی دساں سچانی گاؤں نی۔ تے سچانی نے تقریباً ترے چار محلے بنی جانے، پر اساں جا سفر اج ہے نا، او پیدل ہے۔ باقی ہن اے روڈ جانی ہے، تے اساں اپنا رخ ادھر پھیرنا تے اتھے چیک کرانے آں جی سچانی گاؤں۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھی تے اج نا ولاگ شروع کرنے آں۔ تساں تکنے سو جی تساں نظر آئی رہی ہوسی ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد۔ اس نے اپر جا کم ہویا نی، او وی ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ باقی تساں بوٹے شوٹے نظر اچھنے ہوسن، پھلاں شلاں نے اتھے لائے گئے۔ تے باقی اس سائیڈ جو ہے، تے اے تساں کی نظر آئی رہیا ہوسی ہے پرائمری سکول سچانی بن سپیلاں۔ اس وچ وی کافی پھلاں نے بوٹے لگے ہوئے، جنڈی شنڈی نے۔ بے شمار لگے ہوئے جی۔ بے شمار لگے ہوئے۔ سری نے بوٹا لگا ہوا، ککرا سری نے چھاواں واسطے لگے ہوئے۔ اگے گرمیاں بندہ چھاواں واسطے بہی سکنا ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کوئی جلے گا؟ چورا ہے، چورا کیا کرسو؟ کیا ناں ہے؟ نبیل۔ نبیل۔ کیا جا رہنے ہے؟ سچانی۔ سچانی، کہڑی جگہ؟ اے بن سچانی جنگل۔ جنگلے چ رہنے ہے۔ گجر ہو؟ کیا جلے ہو؟ کیا آنے سے جلے ہو؟ ویسے تو استاد نے دودھ نہیں۔ اچھا، مسجد سے جلے ہو۔ ٹھیک ہے، جلدی جاؤ نا، استاد اچھی تے مڑی پھینٹی لانے، لیٹ ہوئی گئے۔ اساں اے گلی چوں نکلی تے اگے آئے آں، تساں تکو جی ماحول ماشاءاللہ بہت ہی خوبصورت اساں نظر آئی رہی ہوسی جی کوٹھی، بہت تگڑی کوٹھی ہے، اس نے نال تساں اگر تکو ہے تے اتھے تساں کی نظر آئی رہے سن پرانیاں بلڈنگاں اور مالٹیاں نے بوٹے وی۔ باقی اساں اس گلی اگے جائی رہے ہاں، پر اساں اتھے نظر کچھ وی نہیں اچھنا۔ روڈ تاں پکی ہے، ہن تک کوئی اگوں کچھ نکلن یا نہیں نکلنا۔ بہوں کچھ نا۔ کیا؟ بے شمار اگا بن ہے۔ گدڑ۔ پیپل لگے ہوئے پرانے، جڑے 400-400، 500-500 سال پرانے لگے ہوئے تساں نے۔ او نظر تے اچھنا پیا، تے باقی ادھر اساں جنگل ہی نظر اچھنا پیا۔ ادھر تے جنگل ہی ہے نا۔ باقی اساں اگے جائی رہے ہاں، تے اگے اساں کی ہن کیا کیا نظر ایسی ہے؟ اگے کچھ اساں کی اللہ نے شکر ہے، بہوں کچھ نظر ایسی، پرانیاں پرانیاں جگہاں تے پرانیاں خوفناک جگہاں اسن اگے۔ سب سے زیادہ خوفناک ہوسن یا؟ ماڑے تو زیادہ ہے، بہت زیادہ ہے۔ ہاں۔ ہاں۔ پر تساں تک زیادہ می ڈر لگنا ہے۔ اس وجہ سے میں گیپ ہی رکھیا ہوا ہے۔ ٹھیک ہے، تے حق بننا کہ امید ہے زکام جو اٹھا تساں تاں ڈرنے ہو نا۔ نہ، زکام نی وجہ سے میں نہ ڈرنا، تساں میں کہہ سکنا جا منہ وچ نور ہے نا، اس کو ڈرنا۔ اس کو ڈرنا ہے۔ ماشاءاللہ، اتنا کہ میں کدے غرور ہی نہیں کیتا اپنے سن پر۔ تے باقی کیا بانے سو کوئی پیپلاں نے بوٹے اساں تے کوئی ڈیرہ ایسی ہے۔ اے اگے نے پیپلاں نے بوٹے جی کول پہنچی آئے نا۔ جی تساں نظر آئی رہے سن پیپلاں نے بوٹے، تے پیپلاں نے بوٹے وی انہاں کنڈی ماڑے، اے وی انہاں نہیں چھوڑے۔ باقی او اساں اپر تکنے سا اتھا ذرا نیچے تاراں سن، او انہاں تاں اے ٹالے چھوڑی دتے، نہیں تاں او وی کنڈی تے مارنا۔ باقی اساں تکو ہے، ہک پیپلاں نا بوٹا اے دکھنا ہے، دوا او دکھنا ہے، تے تریا اس نے پچھے اساں نظر آئی رہیا سی، او دور، او وی کنڈیا ہوا ہے۔ پتہ نہیں اتھا چھاں زیادہ ہوئی جانی یا کیا ہوئی جانا، انہاں کنڈی تے مارے۔ باقی اے نیچے بن نے، تے بن وی بیکراں نے پچھے چھپی ہوئی ہے۔ ذرا اتھا باغ اتنا لگا کہ بن تساں کی نظر ہی نہیں اچھن گی۔ بنی نے بارے کیا بانے ہویا؟ بنی نے بارے بڑی اساں وی سنی ہے، بنی جس پانی پیتا نا، اس ساری زندگی کدے پانی پیتا ہی نہیں۔ اتنی مشہور ہے پانی، پانی شفا ہے نا جی۔ اسے پیاس ہی نہیں لگی مڑی۔ ہاں، مڑی لگنی ہی نہیں نا۔ اتنا برکتی پانی ہے اے۔ ذرا بندہ جی چا جینا تو چا تسی پیاس لگسی۔ نہیں لگنی، اس بنی نے پانی جس پیتا نا، وہ جینا ہی نہیں رہنا، جے جینا نہیں رہنا تے سب پیتا کونی؟ میں پیتا ہی نہیں سامنے۔ صحیح، اچھا، ہن جلنے نا، پلانے نا پانی۔ اس طرح پانی سکی گیا۔ نہ جایا ہے پانی۔ تے جڑا بارشاں ہوسی نا، اس پانی نے اپنا مزہ ہونا، پتہ نہیں نا۔ اچھا، اسی بنی چ تاثیر ہے؟ تاثیر ہے، بہت اچھی تاثیر ہے۔ اے وچ ڈاڈھی جگہ ہے اے۔ ڈاڈی ہے؟ بہت خوفناک ڈاڈی ہے۔ ڈاڈی سے مطلب ہے؟ مثلاً چڑیلاں نے گھر اتھے نے بے شمار۔ اچھا، اتھے چڑیلاں نا گھر ہے؟ اتھے راتی 9-10 بجے تو بعد آنے لوک نکلنے ہی نہیں جی اتھے۔ سب سے بڑی چڑیل اتھے کوئی رہنی ہے؟ کنگریاں نے بعد اچھنے۔ سب سے بڑی اتھے کوئی چڑیل رہنی؟ بڑیاں بڑیاں دیگاں بنیاں اتھے، خوشبو اچھنے، چاول مٹھے سنونے۔ پتہ نہیں کیہڑی جگہ بنانیاں ہونیاں، پھر ماشاءاللہ اتھے بہت ڈر لانا نے۔ تائیں اساں بھکھی کون لگنی ہے؟ میں کہ سب چھوڑیا سارا کچھ، بنی نے پانی پی رہے۔ اچھنے ہونے اتھے بنی شنی پر؟ ہاں، بنی پر اچھنے کوئی سالہ 6 مہینے بعد، ڈر لانا ادھر۔ ہاں۔ اتھے اس کا مطلب ہے چڑیلاں نا بسیرا ہے۔ اتھے چڑیلاں نا بسیرا ہے۔ تساں نظر آئی رہی ہوسی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اے پیپلاں نے بوٹیاں نے پچھے چھپی سی ہے۔ تے روڈ جیڑی ہے جی، اے پہلوان روڈ ہے۔ اے پہلوان کون سی ہے؟ پہلوان چوہدری داد نا والد نا ناں ہے ہمیشہ کہ۔ او جیڑے ڈھوک موہڑا سپیلاں چوہدری اللہ داد۔ ہاں، انہاں نے والد نا۔ اے انہاں نے والد سن جی۔ اے انہاں نے ناں پر روڈ رکھی گئی۔ باقی اساں کی پچھے گھر نظر اچھنے ہوسن، ایہہ روڈ اگے جانی ہے اور انہاں گھراں کی ٹچ کرنی ہے۔ اپروں اساں بن ڈھلے آں جی، اس ویلے اساں آئی گئے آں گلی وچ، تے اتھے اساں تکو اساں نظر آئی رہے سن گیرج شیرج بنتے ہوئے۔ باقی اساں تکو اساں نظر آئی رہی ہوسی ہے پرانا مکان۔ تے باقی میکی گیرج چاہینا سی تے ماڑے خیال نہیں اتھے تے میں ٹرک کھلی جاسی اندر۔ اچھا، خالی باہروں ترے لگے ہوئے تے اندروں ہی کیا چیز ہے؟ اے صحیح ہوئی گیا جی۔ باقی اساں تکو اگے اساں نظر اچھنے ہوسن جی۔ ماشاءاللہ، خوبصورت خوبصورت گھر نظر آئی رہے سن۔ ادھر اساں ادھر پھرو تے اساں نظر اچھنی ہوسی ہے پرانی حویلی۔ باقی اساں تکو جی پرانیاں یاداں۔ اے پرانیاں یاداں اج کل رہی گیاں ڈنگراں آلیاں۔ ڈنگراں آلے کمرے رہی گئے۔ تے ادھروں تساں تکو ایسے ہی نظر اچھنا سی، انجیراں نا بوٹا، نہ پتر لگا تے نہ پھل لگا ہوا اس نا۔ واہ۔ تے اتھی اساں اگے جائی رہے ہاں۔ موٹر سائیکل لگا۔ تے موٹر سائیکل لگا اچھنا، او وی پرانیاں یاداں والا۔ ہاں۔ اسے گھرے سوں اساں اگے نکلتے ہیں جی، اساں اے نظر آئی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اس کوٹھی نا جو رخ ہے نا جی، او چوں پاسے ہے۔ ہاں، ہاں، فرنٹ۔ تے جدوں تساں تکسو تساں یہ پتہ لگسی ہے کہ اس طرح رخ جڑا ہے نا، او اسے سائیڈ ہے۔ باقی او اساں تکو بن اس محلے چ وی گلی جانی، اس نی جڑی گلی جانی نا جی، او ادھروں اگوں جانی ہے۔ کافی پھری تری تے اچھنا پینا ہے۔ تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پرانا تساں گھر نظر آئی رہیا ہوسی ہے۔ تے ادھر تساں ادھر پھرو تے ادھر تساں تکو تساں کی پرانا گھر نظر آئی رہیا سی، تے اس نیاں پرانیاں ڈاٹھاں تساں نظر آئی رہیاں سن۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر ہے۔ تے اس مکانا نیاں ہن یاداں ہی رہی جاسن، کیونکہ اس مکانے کی پٹن گئے۔ ساڑے نال استاد ہوری موجود ہے جی، جیہڑے اس مکانے چ رہنے۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ہاں جی، ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا ناں محمد اجمل۔ تے کتنا ٹائم ہوئی گیا تساں کی اتھے رہنیاں؟ میکی تقریباً ہوئی گئے 7-8 سال اتھے۔ 7-8 سال ہوئی گئے۔ ہاں جی۔ تے اگے تساں بائی رہے سو کہ اس مکانے کی پٹن گئے۔ ہاں جی، کل تو والا شروع کرے سی، پٹن شروع ہوئی سی۔ اس کا مطلب ہے ساڑی سعادت ہے جیہڑی اساں اتھے آئی گئے اس مکانے تکی کندا ہے۔ ہاں جی، کل اللہ خیر کرے پٹھان شروع ہوئی سی پٹنے۔ تے تساں نے ڈیرے پٹن ہونے پے؟ ظاہر ہے، اور اساں کمرہ ایک چھوڑساں نا بس اتھے رکھساں۔ اچھا، تساں واسطے ایک کمرہ چھوڑساں نا؟ ہاں جی، ہاں جی، ایک کمرہ نال۔ تے مکان ہے کس طرح؟ اے نجابت علی نا۔ تے او کتھا ہے؟ او انگلینڈ۔ یو کے۔ او انگلینڈ ہے۔ ہاں جی۔ باقی اے اساں پار نظر اچھنا پیا جی، توتا نا بوٹا۔ تے توتا نا بوٹا باہروں تے صحت مند آ، اندروں خالی ہے، کیا وجہ؟ اے بس اگے نا بس پرانا سی نا، بہت پرانا ہے۔ اے پرانا ہوئی گیا، عمر ہوئی گئی اس نی۔ ہاں، اس نے ختم، اے وی کٹائی ہوئی سی۔ تے پھر رگڑا لاؤ آر سی۔ لاساں نا رگڑا ہی بس ہن سمجھی کہ جلے ادھر ہوئی گیا تے بس اس وی رگڑا نال ہی چاساں۔ اس نے نال ہی اساں اے بہت ہی پرانا 1950 نا ڈیزائن نظر آیا جی، تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی پرانا ہے اور اجے وی ایک قائم و دائم ہے۔ اے کہ دروازے موڑ ہوئی گئی، ہوا اندر نکلی جانی ہے، بندہ وی ٹپی جانا، پر اے کہ حویلی جیڑی ہے نا، مکان جیڑا ہے نا، اے اس طرح قائم و دائم ہے۔ تے باقی اتھا وی باغ شاغ لگا ہوا جی، او پار تساں نظر آئی رہے سن امروداں نے بوٹے لگے۔ اس نے بعد اساں تکو سری نا بوٹا وی لگا، چھاواں نے طور پر اگر بندہ امرود شرود کھوئی دے، اگر کھانا چاہے چھاواں بہی تاں او اتھا سری نے بوٹے نے چھاواں نے نیچے بہی تے کھائی سکنا۔ تے باقی اساں چیک کرو کنکاں نے سینٹر وچ مکان، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو پیش کری رہے۔ باقی او پار تساں کی نظر آئی رہیا ہوسی ہے امباں نا بوٹا۔ تے تساں کی پتہ ہی ہے امباں نے بوٹیاں نی عمر کتنی ہونی ہے۔ اے دیکھو تساں کی نظر آئی رہیا ہوسی ہے امباں نا بوٹا، انہاں نی جیڑی عمر ہے نا جی کافی تگڑی ہے۔ تے اے تساں تکو ہے مکان نی ڈیزائننگ۔ تے ادھر تساں ادھر تکو ہے تے تاراں پر پلیٹیا نے جی بچیاں نا غبارہ، کسا بچے ڈالیا ہوسی ہے اپر، تے اس طرح اے غبارہ اتھے ٹنگن گیا تے اسی تے چٹی پئی ہوسی، تے ابے اسی بڑا پچھیا ہوسی، "تو کیتا کیا؟ کیاں ڈالیا سی اے؟ پر او تاڑیں کیاں ڈالیا سی اے؟" اے تے اتھا ہن ٹنگن گیا، نہ اے لیتھا پن تے نہ کچھ۔ باقی اساں اتھی اگے جائی رہے ہاں جی۔ تے اے گلی اساں کی پتہ ہونا ول پرانی ہے۔ تے اتھی اساں ادھر پھرنے آں، تے ادھر اساں کی نظر آئی رہیا مکان جیڑا او بہت ہی پرانا نظر آئی رہیا ہے۔ پر اتھا اساں آئے آں، پھلاں نے اساں کی بوٹے گھٹ نظر آئے، تے چھاواں آلے بوٹے اساں کی زیادہ نظر آئے۔ باقی اے باوا ہے مکی۔ جی، جی۔ تے اس گاؤں نا ناں سچانی کس طرح پیا آیا؟ اے کوئی بڑے بزرگاں کو پچھیا سی، آخنے سن سچے لوک نا، اس وجہ سے اس جگہ نا ناں سچانی پیا ہے۔ سچے تاں آخنے جیہڑے ہے نا، او اردو وچ آخنے۔ اپنی زبان پھر اتھا کیا آخسو انہاں کی؟ انہیں اپنی زبان سچانی آخنے۔ اک ہونا نا سچے تے سچے۔ ہاں۔ تے کئی آخنے کھرے بندے۔ کھرے بندے۔ دیسی ماحول ہے نا، کھرے تاں ہی آخنے نا۔ ٹھیک، تے باقی اے کتنا کوئی پرانا محلہ آ؟ بہت پرانا جی، ساڑی سرتی تے پہلے نا، اساں وی ہن 50 کراس کرنے رہے ہاں۔ تے اے تے کوئی 200، 300 سال تو پرانا چلی رہیا۔ ٹھیک ہے۔ ہاں، نکے نکے ہونے سن، بڑیاں رونقاں سن، تے ہن ماشاءاللہ سارے لوگ باہرے ملکاں گئے اٹھی۔ مطلب کہ تساں اس محلے کی اس طرح تکنے ہو جس طرح ہن آیا، کوئی چینجنگ آئی ہے اس وچ؟ چینجنگ اے آئی ہے، کوٹھیاں بنی گئیاں، پرانے مکان پٹن گئے، نویاں کوٹھیاں بنی گئیاں تے نویں بندے وی آئی گئے۔ کہ مقامی رہنے آلے سارے باہر گئے اٹھی تے باہر آلے بندے اتھے کوٹھیاں چ، گھراں چ رہنے پے۔ اے تک تساں کی نظر آئی رہی ہوسی جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت سچیاں لوکاں نے محلے نی، سچیاں لوکاں نی کوٹھی نظر آئی رہی ہوسی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی ہے۔ اس نے اپر تساں کم چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت کم ہویا۔ تساں اس نی چوائس تکو جی ٹائل نی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ٹائل نی چوائس کیتی گئی، اور جو رنگ اتھا کیتے گئے سیم ٹو سیم ٹائلاں نے رنگے چ کیتے گئے۔ ادھر تساں ادھر پھرو ہے، تساں کی نظر اچھنی ہوسی ہے جی، بہت ہی خوبصورت اور پرانی مسجد تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ تے باقی او گیل اگے جانی ہے، تے اساں چوائس کیتی جی اے آلی گیل، کیونکہ قدیم اور پرانی جیہڑی گیل ہے نا، اے ایسی ہے، تساں تکنے ہوسو ہے، بہت ہی کلوز گلی ہے، ظاہر ہے پرانی گلی، تساں پتہ ہے اکثر جیہڑیاں ہونیاں او کلوز ہی ہونیاں۔ تے باقی اساں پرانا دور نا چوارا نظر آئی رہیا سی، اس نے اپر لکھیا جی ماشاءاللہ، کوئی نظر نہ لگا سی۔ تے ادھر ہی سبحان اللہ لکھیا، تے ادھر ماشاءاللہ لکھیا۔ تے باقی اتھی اگے جاؤ تے تساں نظر اچھنا ہوسی ہے، بنگلہ وی اتھا بنی گیا۔ اے ہے کہ بنائی تے چلے گئے۔ اے جا گھر ہے چوہدری محمد بلال خان ہے، ولد محمد ایوب۔ بند ہے۔ اے بند ہے، فی الحال یو کے مقیم ہے۔ یو کے مقیم ہے۔ اس گلی اساں پھرے آں گیا، اتھا سارے جتنے وی آئے نا، سارے یو کے مقیم ہے۔ اے اساں تکی سکنے آں، اتھا وی تالا لگا ہے، تے باقی اے اساں تکی سکنے آں، اتھا وی ہلکا جا تالا لگا ہے۔ تے باقی اتھوں اگے جائی رہے آں اساں۔ تے اے تھوڑے آہستہ آہستہ ترقی والا کم ہی ہوئی رہیا، گلی تھوڑی کھلی شلی ہوئی رہی ہے۔ اے اساں تکو اتھا وی تالا لگا ہے، او تکو تالا، اتھا تالے ہی تالے لگے، تے اے وی تالا ہی لگا ہوا اتھا سمجھو۔ اے اساں تکو ہے، جس نے باہر اساں اتھا سارے جیہڑے رہنے، او انگلینڈ رہنے۔ اس گلی اساں آئی سکنے آں جی، یوکیاں نی گلی۔ باقی اسی کی کتنیاں کوئی ڈھوکاں آئیاں؟ اے دو ڈھوکاں نے جی، ایک اپرا موڑا تے ایک بنا موڑا۔ اپرا موڑا تے بنا موڑا۔ بنا موڑا۔ تے گھر کوئی کتنے آ کس؟ گھر تقریباً اس بنے موڑے تے سن تقریباً 30 گھر ہونے چاہیے۔ تے 20، 25 گھر اپر نہ ہے، تقریباً 60، 70 گھر بنی جانے۔ کتنی برادری نے لوگ اتھا رہی رہے؟ اس طرح تے بگ مکس نے، مکس بے شمار لوگ۔ مکنے ہی نہیں ہے۔ مکنے ہی نہیں۔ بہت سارے۔ باہر نے بندے نا، مقامی وین تے پھر دو ہی قوم بنی، ایک راجے نے۔ ٹھیک ہو گیا جی۔ تے ایک چودھری نے۔ لکھیا جی راجہ قربان خان۔ تے اتھوں میں تاں بایا کہ کوئی راجے نا محل ہے۔ راجے نا محل ہے۔ تے ماڑے لئی کوئی راجے نا محلہ ہی ہے یا؟ اے راجے نا محلہ اگے بن شروع ہو جس نے گھر راجے نے۔ کتنا کوئی گھر ہے راجیاں نے اتھے؟ تقریباً ست اٹھ گھر راجے نے۔ ماشاءاللہ، دیسی ماحول ہے جی اتھے فل ہے، تساں تکی سکنے ہو۔ بوٹے وی ٹنڈرے ہوئے وے اتھے۔ اے کہ بکریاں شکریاں کٹی شٹی بہ آنے نا لنگ شنگ، تساں پتہ ہے نا اس ویلے۔ لوکاں نے جی بکریاں لوکاں رکھیاں نے تے۔ لوکاں دیسی ماحول رکھیا ہوا اتھے۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے۔ اللہ نا شکر۔ ماڑے چاچے نا کیا ناں آ؟ جی، چوہدری مالک۔ چوہدری مالک۔ جی، جی۔ اتھے مقامی ہوئے؟ ہاں جی۔ کیا عمر ہے چاچا سوہنی؟ 60 سال ہونی پئی ہن۔ ہونی پئی ہے۔ ہونی پئی۔ ماشاءاللہ، اجے وی چمک کافی ہے، چمک زیادہ ہی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چاچا، اے باؤ ہے سچانی، کتنا پرانا کوئی گاؤں ہے؟ پر ساڑی سرتی تو بہت پرانا ہے۔ یہ ہوسی 200 سال پرانا؟ نہیں، 200 سال نہ ہوسی، بلکہ 150 تو ہوسی، ہوسی۔ تے محلے چ کہڑیاں قوماں نے لوک رہنے زیادہ؟ ساڑی اس ایریے دے چار ہے گھر راجے نے، تے ہور سارے جٹ ہی ہے۔ ہور کوئی جٹاں نہیں ہے؟ ہاں، زیادہ ہے۔ تے چاچا، اے باؤ ہے سچانی گاؤں، ذرا کوئی ہونی ہے، چیز ہونی ہے جس نے ناں پر کوئی ناں رکھیا جانا ہے، کوئی وجہ ہونی ہے جس نے ناں پر ناں رکھیا جانا۔ ناں اس بارے رکھیا گیا جے سچ بولے ہن سے تے سچانی سچ تاں لکھیا نے۔ اچھنا نوں سچاں نے لوکاں نے ناں پر۔ سچے ناں پر ناں لکھیا نے۔ اچھنا سچ۔ جی۔ سچانی نقطہ اچھنا سچ۔ سچ آخنا ہے، سچانی۔ سچ نہیں، سوچانی۔ سچانی۔ ہاں۔ مطلب سچے لوک سے نا۔ ٹھیک ہے۔ کوئی بڑا وڈیرا سچا سا تو انہاں ناں رکھیا نا۔ تے کیا آخنے او لوک اجے وی موجود ہے؟ نہیں، او تے نہیں ہلے۔ او کتھوں اتھے آ رہے ہو؟ اے 150، 100 سال گزری گیا تے کوئی 50 سالاں تو اوپر۔ مطلب، اے میں آخنا ہے کہ او سچ بولنے والے لوک اجے وی موجود ہے؟ نہیں، انہاں وچ ہے نا۔ جی۔ او تے ہے نا، بلکہ او نہیں گزری گئے جو پچھے آئے، او سچ بولنے ہے نا جی، کیاں نہیں؟ جدھر سچ نہ بولے نے، ادھر دنیا تباہ ہوئی جاسی۔ بالکل۔ تے باقی اس محلے چ کتنا کوئی گھر ہے؟ تقریباً 100 تو اوپر گھر آ، بلکہ 100 تو اوپر آ۔ 100 تو اوپر۔ تے اج کل اے جنے آئے نویں، انہاں نے بائی تے ہور کم ہوئی گیا۔ انہاں تاں نویں آبادی اتھا بسائی، نویں سچانی آبادی۔ اے نویں سچانی۔ اے نویں سچانی۔ انہاں نوں ہور آئی گیا کم۔ 100 تو اوپر گئی تھی نا۔ ہاں، 100 تو اوپر اضافی ہے۔ اضافی ہے، بالکل۔ چاچا کیا بانے، پرانا دور چنگا سی یا اج کل؟ پرانا دور۔ پکیاں مکاناں والا دور چنگا ہے؟ نہیں، او چنگا سا۔ مکان کچے ہونے سن۔ او جلے کچے اساں تکے کوئی نہیں۔ جی۔ میں جھوٹ ماراں، بلکہ دسنے ہونے چنگے سے۔ کچے لوکاں نی اخلاق سا، بہنے کھلنے سے۔ اس لے تے گلی سوئی میں ملی گیا، کوئی بندہ تکیا نہیں ہور۔ کون؟ کون تکیا نہیں؟ تکن لگے بھی نہ۔ اے سب قسمت نال لبھی گیا۔ یہ گل ہے، اے بھی ادھروں میں اچھنا پیا۔ اساں بھی پوڑی گندا ہے، تساں بھی نسن گئے سو۔ نہیں، نسنے نہیں کوئی نہیں۔ تساں انٹرویو کنو جناب عالی، اچھے لفظاں کنو، کیڑا کوئی برے کنو۔ ایک محاورہ بھی ہے چاچا کہ جب مکان کچے اور لوگ سچے ہوا کرتے تھے۔ اس طرح۔ بالکل سچے ہونے۔ تو اے محلے اس نے نام رکھیا گیا جی، جب مکان کچے اور لوگ سچے ہوا کرتے تھے، اور اس نے سچے لوکاں نے نام پر اس گاؤں نا نام رکھیا گیا سچانی۔ سچانی۔ تے پرانیاں یاداں چاچا اتھا کیا ہونا ہونا سی اے؟ اساں تے کچھ نہیں تکیا یار، ہل لینے ہونے سے، ڈنگر ہونے سے، ہور تے او ہل اور دانداں والی؟ دانداں والی۔ چاچا آپ کوئی لیتی نے کوئی؟ ہاں، کی نہیں لیتی؟ کتنا ٹائم لیتی نے؟ بہت عرصہ لیتی یار، لیکن کم سے 20، 22 سال اساں کم کیتا اے، کھیتیاں باڑیاں نا۔ کس نال زمینداری، داند ہونے سے نا۔ داند۔ پوری گراں داند ہونے سے، ہک نہیں سا۔ پورے علاقے داند ہونے سے۔ چاچا، میں پتہ نہیں کتھا تکیا، ایک سائیڈ داند جڑیا تے دوئی سائیڈ کھوتی دی جڑی۔ اے بٹوارے چ۔ ادھر رواج آ۔ ہاں۔ کھوتی تے داند جڑنے رہے ادھر، ایہہ گل ہی۔ عام رولا ہی ہے بٹھانا، بٹواریاں نا جے کھوتی داند جڑنے رل لینے ہونے۔ اس لے جیڑی چیز بندے کو میسر ہونی ہے، بندہ اس نال کری کرنا ہے۔ اتنی زمین وچ بندہ ایک کم سے کم ہی 10 من دانے کڈی کنا سا۔ اتنی اس چیز۔ ہاں، یہ جو ٹھنگڑ ہے۔ یہ زمین جڑی ہے۔ یہ اسی ہے تقریباً 3 کنال۔ یہ 1.5، 2 کنال ہی ہے۔ 2 کنال ہے۔ تے اس نے تو ہن تے ہن چاچا ٹریکٹر بھی آئی گئے، کھاداں بھی چنگیاں ہوئی گیاں، تے اس طرح نی کنک نہیں نہیں ہونی، نہیں، نہیں، نہیں۔ کیا وجہ؟ بس محنتاں نہیں نا۔ اس نے گھاہ بوٹیاں ہر چیز جمے ہوئے۔ ذرا سپرے کرانے لوگ۔ وہ سپرے کرانے، اپنوں ایک سپرے کرانے تے بیماریاں بھی۔ باقی یہ بھی بہو ہے کہ سچانی ساڑے گھر آباد ہے یا بند ہی ہے؟ بند بہو ہے۔ اکثریت بند ہی ہے۔ بند ہی رہندے۔ تے جیڑے اتھے لوک رہنے، او کیا کرنے؟ جیڑے اتھے رہنے والے نا، جی۔ او دیہاڑی پلوٹے تے شامی گھر۔ جاتے جاتے کوئی گھر۔ کاروبار کونی ہے؟ کوئی گھر ساڑے جیڑے اتھے رہنے والے نے، انہاں نا سلسلہ چلنا ہویا، ادھروں آئی لبھی جانے تے کیا کاروبار کرنا؟ یو کے سو پونڈ آئی جانا ہے۔ ہاں، کیا کرنا کاروبار کی؟ باقی چاچا تساں کیا کرنا ہے؟ یہ سا شامی سے دے گھر تے دیہاڑی پلوٹے۔ شامی گھر تے دیہاڑی پلوٹے۔ یہ گل ہی۔ اے سارے حساب ہی ہے ہمارے سچانی۔ سارے نا۔ اے تساں نظر آئی ہوئی سی سولی گلی، سولی گلی جو اساں اگے آئے ہاں تے کھلی گلی ہوئی گئی ہے۔ تساں اتھوں تک ماشاءاللہ بہت ہی خوبصورت اگے تساں کی نظر آئی رہیا سی جی ویو۔ مکاناں نے سائیڈاں نے خوبصورتی نے طور پر تساں تک پھل بوٹے بھی رکھے گئے۔ تے باقی اس پار تک تساں کی نظر اچھنا ہوسی ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ کوٹھی نظر آئی رہی ہوسی ہے۔ اس کوٹھی میں بڑے دوروں تکی تے اتھا آیا ہاں، پر اس کوٹھی نا جا میکی راستہ نہیں ملیا کہ راستہ کدھروں جانا ہے۔ اس کوٹھی نے جڑے سارے ہے نا جی مالک، او فی الحال یو کے مقیم ہے۔ تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی ہے جی اتھا سچیاں لوکاں نے گرائیں وچ۔ پر کوشش کرساں اس کوٹھی نے اساں کول پہنچی تے چھوڑاں۔ تے باقی اساں ادھر اگے آئے ہاں، پر اگے اساں کی پکا مکان نظر آیا، پر پرانا بہت نظر آیا۔ اے لوڑی گندا جی راستہ۔ اے دا کوٹھی جانی نے، اس نا راستہ اے دا ہے۔ اے محلے بند ہے، حال مقیم یو کے ہی ہے۔ اتھوں تھوڑی جگہ جاؤ تے گراں ختم ہی ہوئی جانا نے۔ ادھروں سوڑی گلی ہے، ادھر کھلی گلی ہے، پر گھر اگے ہی کہی ہے۔ اساں اگلی گلی چ آئے ہاں، تساں اتھا بھی تکو جی، اے گلی ایسی جی بہت ہی پرانی گلی سی، اس گلی کی بھی اسے طرح کھلا شلا کیتا گیا۔ تے میں راتی کم اسی چ بھی کیتے گیا، نوکاں شوکاں تساں تکی سکنے ہو، تے پتہ لگی گیا اسی، اسی واقعی یہ گلی ہے نا، او کھلی شلی کیتی گئی۔ باقی اساں تکنے سو صحیح نظر آئی رہے سن بوٹے کھنجوراں نے، امباں نے، تے بیراں شیراں نے نظر آئی رہے سن۔ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت گراں سی، تے ہن گراں بھی ماڑے لئی ختم ہوئی گیا، یہ گلی ختم ہوئی گیا، پر یہ گراں ہے کہ کافی بڑا سی ہے، تے اساں اس طرح نی کوریج نہیں کیتی ہے کہ اساں ٹری ٹری نا تھکی گئے ہاں، پر گراں نہیں ختم ہویا۔ ادھر تساں کی نظر آئی رہی ہوسی، اے جا علاقہ ہے نا جی، اتھا گڈیاں شڈیاں کھلائیاں جیاں، کوئی ماتم شاتم ہوئی جا، کوئی شادی ہوئے، اس جا گڈیاں شڈیاں کھلانے ہیں۔ تے باقی اساں اتھی اگے جانے ہاں، تے اتھوں جڑا ہے نا سچانی محلہ شروع ہونا ہے، تے اساں اگے اتھوں ختم کیتا ہے۔ جی ماڑے دوستو، اج تساں کی چیک کرایا جی سچیاں لوکاں نا گراں سچانی گاؤں۔ تے انشاءاللہ تساں اسی ویڈیو کی پسند بھی کرسو ہے۔ تے لائک وی کرسو ہے، تے شیئر وی انشاءاللہ کرسو ہے۔ ساریاں چیزاں پوریاں کرسو۔ تے باقی بہت شکریہ جہانگیر صاحب جو تساں اپنے اج اس گاؤں نا اساں کی وزٹ چیک کرایا۔ موسٹ ویلکم جی جناب۔ تے بڑی خوشی ہوئی ہے اج سچیاں لوکاں نال ملی تے اساں کی۔ سچے لوک تے کتنی گفتگو اچھی کرنے۔ پر ملے گھٹ ہی ہے۔ اک آدھی ملنا، مگر ملیا ستھرا ہی ہے نا۔ ہاں، ایہہ گل صحیح ہے۔ تے باقی اساں اس گرائیں چ آئے ہاں، تاں اکثریت جیہڑے اساں کی 80% جیہڑے گھر نظر آئے نا، او بند سن۔ بند سن، زیادہ یو کے چ گئے سارے لوک، ادھر نے مقامی جندرے لگے ہوئے۔ تالے لگے ہوئے، بند کیتے نے۔ تے اس تو بعد اساں کی اتھا نظر آئیاں پرانیاں یاداں وی۔ یاداں وی جی، بچپن وی یاد ہے جنہاں نے کہنا لگے گی۔ تے پرانیاں گلیاں وی اساں کی اتھا نظر آئیاں۔ سوڑیاں گلیاں۔ سوڑیاں گلیاں، جیہڑیاں پرانیاں وقتیں اس ویلے بننیاں جیہڑیاں سن کہ اتھوں اک ایزیلی کھوتی اک لنگھی جائے۔ او وی اوکھی لنگھنی سی۔ او وی نال ٹچ دیواراں نال ہونی سی۔ کڑونجی نال رار پار لنگھنی ہونی سی۔ تے ہن تھوڑا جی سہولتاں ہوئی گئیاں، مزید تھوڑی جی کھلی ہوئی گئی ہے۔ ذرا وقت نے نال نال چینجنگ اچھنی پئی ہے۔ چینجنگ اچھنی پئی۔ ہن سمجھنے لوک جی اتھوں گڈی وی اساں کی ضرورت ہے، ہر سہولت ضرورت ہے۔ تے باقی ہن عوام کی نیا اجازت، ذرا او بور ہونی سی اگر ویڈیو لمکان پیا ہویا۔ ظاہر لمکان ہی ہے نا۔ تے ہن دیو جی اجازت، اس دوران تساں خدمت اسی طرح اساں نئی نئی ویڈیو کن تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت۔ فی امان اللہ۔ فی امان اللہ۔ بائے۔ خدا حافظ۔ سی یو۔